اویئرنس ءِ کمی ایں کہ پدمنتگی استیں، تعلیمی پدمنتگی استیں، مات و پت ناوانندگاں۔ تو اے بابت ءَ چے گوشے کہ ڈیجیٹل دور ءَ چے کار ضرورت استیں؟ سر، اولی ہبر ہمش کہ تو اگر عام بلوچ کرا بروئے کہ بیا ڈیجیٹل ءَ کہ استیں فلان کا، ہمیں پڑھا لکھا ہی مردم سمجھا ہم نہیں نا۔ ہاں۔ اقوام متحدہ ءَ 2000 ءَ گوشتگ کہ 2000 ءَ رند اگر یک مردمے کمپیوٹر آپریٹ کت نہ کن، ہاں۔ بلی آئی گورا پی ایچ ڈی ڈگری بی، ہاں۔ گڑا پڑھا لکھا ہی نہیں نا۔ ہاں۔ پرچی کہ نئے پوریں دنیا آتکگ و ہمیں، ہاں۔ ڈیجیٹل مطلب چیان توکا ایں۔ جی۔ اوزارانی چی گوشے۔ ہاں۔ بلے سر، ڈاکٹر صاحب، منی مستریں چیز چی انچو کہ تو پیسر ءَ نا، ہاں۔ مئی گورا یک ایشی اویئرنس بالکل نیست نا۔ جی۔ ہر چی کہ مات پتاں گوشی یا وکیل، نا، سوری، یا ڈاکٹر، ہاں۔ یا انجینئر، یا پولیس، ہاں۔ ای فیلڈ مطلب زیادہ اہمیت دے نا۔ جی۔ دومی ہبر ایش کہ جی۔ ادا مئی گورا I T ءِ ہر چیک سنگت مئی گا کتا، ہاں۔ آ بے روزگار آں۔ ہاں۔ وجہ ایش کہ آئی واسطہ مطلب چی نیست، ویکنسی نہیں نا۔ ہاں۔ نی ای وجہ گونڈو کسے مایوس با۔ ہاں۔ مطلب، اے ڈیجیٹل دورا مردم ساری پروگرام ریکارڈنگ ءِ والا چینل و چیزیں ضرورت بوتا، مرچی موبائل ءِ ذریعہ تو کت کنے، لیپ ٹاپ ترا گونے، دنیا ءِ ویب سائٹ تو پائدہ جست کت کنے۔ ما اشی سر کم گپ جناں نا۔ منی جرین شتا بلوچی ڈپارٹمنٹ ءَ تئیگا۔ ہاں۔ بلوچستان یونیورسٹی ءَ، بلوچی اکیڈمی ءَ، تربت ءَ ما شتگاں ڈاکٹر صبور و مئی سنگت کئیں، فقیر شاد برات، غفور، غفور شاد۔ ما گوشتہ شما وتی یک نوجوانی جسٹ آئی یک موبائل لوٹی۔ ہاں۔ کہ آئی توکا کیمرہ و ریکارڈنگ درو با۔ جی۔ او یک خرچے۔ ہاں۔ سر، شما باور کریں، 2014 چہ پیسر کس نہ زانتا کہ ہانی قبر ہستیں، ہانی کسیں لوگ ہستیں۔ جی۔ یا کمبار یا ہیروک ہرچی بیت، یا پیردان مہروک۔ جی۔ اولی مردم ہوتی خان کہ آ تارتا فیلڈ ءَ یہ مردم ویڈیو کتگاں، درائیں چیز در کتگاں، آرتگاں۔ ہاں۔ بلوچستان یونیورسٹی پروفیسر منا گوشی کہ یہ درو مت ہیں، افسانہ ہیں۔ ہاں۔ من تو صبر کو دلاگا ہفتگی بعد من ہانی شنگ کراں نا۔ جی۔ باقاعدہ بلوچی ماہتاک پدا چاپ کتا، اور تصویر ویڈیو من فیس بک ہر جگہ دیاں کتا۔ ہاں۔ من گو شما انچو کنے نوجوان بگوشے بھائی فیس کاپی دور نشو۔ ہاں۔ سبی 2 گھنٹے راہیں۔ ہاں، نزدیکی ہو۔ یا سرباز مہرک چارگا روئے ہاں 2 گھنٹے راہیں چہ بارڈر نا۔ جی۔ آئی جاگہ کجا جان ششتا، کجا سری ششتا، چون بیتا، فلان بیتا۔ جی۔ مئی و عاشقی کسے قصہ ہمیشہ نا۔ ہاں۔ کہ مہرک نو ہانی فلان وغیرہ۔ جی۔ من گوشت، کسانی 20,000 کلدار اگر نوجوانی بدے، ہاں۔ اب بالکل رو سبی شہر جوانی کسے پٹ پولی کنت کہ شمارا سرپدی دا۔ بس۔ گراناز کہ آئی چہ کابل آرتا، ہاں۔ بیبگرا، آئی قبر ہاں کسے سبی آئیں۔ سبی آئیں۔ منی سنگتی اودا 10 سال سروس کتا۔ جی۔ گوشی، منی دورہ نہیں کماش۔ منی دورہ بیتا، ما وا شتگاں۔ ما ترا باور کن شتاں، 4، 5 گھنٹہ قبرستان تارتاں، شکی و نیست۔ ہاں۔ و مردم ہاں یکی گوشی، یہ ما نش کتا۔ مطلب شے آستے آستے گار بن۔ گار بو، لازم ہاں۔ ریکارڈ بن ضرورت۔ ہاں۔ جی۔ باز جوان، شرفداراں لازم چیز ریکارڈ کنگ ضرورت است۔ مرچی دور، ای بلیسنگ کہ انٹرنیٹ شکلا دروشم است، موبائل ذریعہ، لیپ ٹاپ ذریعہ، کیمرہ ذریعہ تو ایشاں ریکارڈ کت کنے، ایشاں دیما آورت کنے۔ و مروچی باید ما ایشاں چہ فائدہ بزوریں، وتی زانت ءَ، وتی فکر ءَ، و مئے ریڈیو پاکستان ہم مراگش سوشل میڈیا روگا انت، تو ایشی مقصد ہوں یک اویئرنس، سرپدی، تو سرپدی ءَ دیما برگ واسطہ ہر یکے وتی ذمہ واری ءَ پورا بکن۔ موبائل ءَ باید ایوکا شاتکامی و انٹرٹینمنٹ ءِ حساب ءَ کارمرز مکناں، بلکہ فنکشنل بباں، آنی ضرورتاں استعمال کنگ ءَ بکننت۔ شرفداراں مجلس دیما رویں۔ شاہزی اختر، شما کہ شتگ ات امریکہ، پدا واپس اتکے، نو ضرور شما اود چہ اثر زرتا، چہ الومنی ءِ تھرو ءَ ادا چے کار کنگا ات تاکہ مئے شرفدار بزانن۔ جی۔ جی سر۔ سر، تو چونا ہے کہ ہر یو ایس ایکسچینج پروگرام یا کہ روے، U S department of state نیمگا چہ کہ روے، واپس کہ تو کائے، تو پاکستان یو ایس الومنائی نیٹ ورک ءِ رجسٹرڈ ممبرے بنے۔ جی۔ نوں کہ رجسٹرڈ تو ممبرے بنے تھے، نوں پاکستان یو ایس الومنائی نیٹ ورک ءِ انڈر ءَ کار کنگا ایں، چیپٹرز ایشی کار کنگا ایں۔ نوں پورے پاکستان ءِ توکا تقریباً 14 چیپٹر آں۔ ہاں، پورے پاکستان ءِ توکا 14 چیپٹر آں جو کہ کار کنگا ایں۔ اور 14 چیپٹر ءِ توکا مطلب بلوچستان ءِ مئے دو چیپٹر آں، یکے کوئٹہ چیپٹر ایں اور یکے گوادر چیپٹر ایں۔ مطلب ہرچی کہ ممبر شتا کوئٹہ والا ہیں کہ کوئٹہ چی شتگاں، آ پدا کوئٹہ چیپٹر ممبر ہیں، اور ہرچی کہ مکران ڈویژن، باقی لسبیلہ، آواران، ای سائیڈ مردم گوادر چیپٹر ممبر باں۔ جی۔ ہر چیپٹر ءَ را چلائینی یک لیڈرشپ۔ جی۔ لیڈرشپ توکا ایشانی یک پریزیڈنٹ کے، یک وائس پریزیڈنٹ کے، یک یوتھ گروپ ڈائریکٹر کو کیتیں اور یک ایکسچینج ایمبیسڈر کیتیں۔ لیڈرشپ ءِ توکا پدا ایشانا چیپٹر ایکٹیویٹیز ہیں۔ ظاہر ہے، آ یو ایس ڈپارٹمنٹ ءِ نیمگا ای فنڈ رسی، چیپٹر ءَ را یو ایس ایمبیسی چلائینگا ہیں، تو آ ہر چیپٹر ءَ را یک فنڈ ہستیں، جی۔ چیپٹر فنڈ کہ آئی ہستاں۔ تو آ چیپٹر ایکٹیویٹیز تاں، چیپٹر اے درا ایجوکیشن ءَ چی ریلیٹڈ ہیں، جی۔ کہ نوں یک المنائی یہ ہما مردم کہ ریٹرن بوتا المنائی وتی واسطہ یک پروپوزل سبمٹ کن، جی۔ چہ ایز اے چیپٹر ایکٹیویٹی یا یک، ہاں۔ پروپوزل سبمٹ کن کہ من اے کارا کنگ لوٹاں، اے ایجوکیشنل پروگرام کنگ لوٹاں۔ جیسے کہ من بھی یک المنائی ہوں، من بازیں انچیں چیپٹر ایکٹیویٹیز کنڈکٹ کرتا۔ ریسنٹلی ما گوادر توکا انوائرمنٹ سسٹینیبلٹی سرا یک واک ما کنڈکٹ کنائیں، یک چیپٹر ایکٹیویٹی۔ جی۔ مطلب ایشی بہاف ءَ ترا یک گونڈے اماؤنٹ رسی تو اے چیپٹر کنڈکٹ کن، اے، جی۔ چیپٹر ایکٹیویٹی کنڈکٹ کنائینے کہ اسٹوڈنٹ ترا انگیج کنگی۔ جی۔ اسٹوڈنٹانی انگیجمنٹ ءِ حوالے آئینی اویئرنس سیشن ءِ، جیسے کہ انوائرمنٹ ءِ سرا ما کار کتا، ما بیچ کلیننگ، کلین اپ ڈرائیو کتا، بیچ کلیننگ ایکٹیویٹیز اسٹوڈنٹاں پرماتا۔ بیسک مین مسئلہ ایش کہ آئینی توکا ما اویئرنس بیتیں کہ انوائرمنٹ ترا چون سسٹینیبل دارگی، جی۔ ہیں۔ اے اویئرنس کے وجہ مئے توکا اویئرنس ءِ کمی ہے۔ ہاں۔ باقی ادروائز ما ٹیلنٹ اسٹوڈنٹانی توکا باز ہیں، صرف اویئرنس کم و باز دئیگ لوٹاں تاکہ آ دیما ترا ہمے کاراں پہ کناں۔ باقی چیپٹر ایکٹیویٹیز تو کنڈکٹ کت کنے، چیپٹر ایکٹیویٹیز ءِ علاوہ تو وتی علاقہ ءِ واسطہ کمیونٹی انگیجمنٹ پروگرام با، اسٹوڈنٹ انگیجمنٹ پروگرام آ، ترا گونڈے بجٹ ءَ داں تو آئی سرا اے وڑیں کار کنگ لوٹے۔ اور سر ایشی علاوہ ترا گرانٹ رسی، جی۔ المنائی اسمال گرانٹ کہ آ یک المنائی یا انڈیویجولی وت آئی سرا اپلائی کت کن۔ ما گوادر چیپٹر ءِ تہا منا نوں ریسنٹلی ہمے یک گرانٹ رستگ، المنائی اسمال گرانٹ، یک ٹیچرز ٹریننگ پروگرام ءَ، تقریباً 10 روچ ءَ من ٹیچراناں ٹریننگ دا، 30 ٹیچر اتاں، من وتی تربت ڈسٹرکٹ، ڈسٹرکٹ کیچ ءِ توکا، تربت سٹی ءِ توکا اسکول ءَ ما ٹیچراناں ٹریننگ دا۔ آ چی ءِ سرا ءَ لیڈرشپ کوالٹیز ءِ سرا ءَ کہ، جی۔ چون لیڈرشپ اسکلز چون کلٹیویٹ کناں اسٹوڈنٹانی توکا، پرچہ کہ یک ماڈل ءَ ہستیں، ما ہمے کہ چیپٹر ایکٹیو، ہمے المنائی گرانٹ کہ ما کنڈکٹ کو، جی۔ ایشی صرف ہمیش کہ یک انٹرنیشنل ماڈل ءَ ہستیں، کارپے وائتم ماڈل، جو کہ لیڈرشپ اسکلز آنی سرا ہیں کہ آئی، جی۔ پنچ پرنسپل ہیں۔ اے پرنسپل چون تر کلاس روم لیول تک امپلیمنٹ کنگی ہیں۔ بیسک ہمیش، ایشی مین تھیم ہمیش کہ ٹیچراناں ہمے اویئرنس دیگ بہ بی کہ اے لیڈرشپ اسکلز تو وتی کلاس روم لیول ءِ توکا چون امپلیمنٹش کنے۔ تو اے بس اے درائیں چیزاں پاکستان یو ایس المنائی نیٹ ورک ءِ انڈر ءَ کاینت۔ تو مطلب یکے کہ ہر چون ایکسچینج پروگرام یا رو آ پدا وتی کمیونٹی ءَ کہ سرو کنت۔ بس۔ مین تھیم ہمیش کہ تو یو ایس ءَ کہ رہے، شودا کہ واپس کن، اتر وتی کمیونٹی انگیجمنٹ پروگرام کنگی، اسٹوڈنٹ آناں انگیج کنگی، وتی کمیونٹی سرو کنگی۔ جی، باز جوان۔ لازمی ایکسچینج ءِ مقصد ہمشی پروگرام ہے کہ تو وتی ہما اویئرنس، ہما سرپدی کہ